آهين تون؟ ڇا؟ واقعي؟ نه گهر ۾ ته ڪير به ناهي. مان اڪيلي آهيان. ها. ڇا سچ ۾؟ تون منهنجي گهر جي گيٽ تي بيٺو آهين؟ ها پوء اندر اچ نه. مام ڊيڊ گهر ۾ ناهن تون اچ بس. دل مراد دل مراد دل مراد مون کي يقين نه ٿو اچي ته تون منهنجي اکين جي سامهون آهين. ڪٿي مان خواب ته نٿي ڏسان. تنهنجو نالو سپنا ۽ آئون وري سپنا ڏسڻ جو عادي. رات جو تون منهنجي سپنن ۾ ۽ ڏينهن جو وري مان تنهنجي در تي. اهو ته منهنجو روز جو مشغلو آهي. تون وري چئين ٿي مان توکي اڄ ڏٺو آهي. دل مراد، تنهنجي انهن ڳالهين ته منهنجو من موهي وڌو آهي. توکي خبر آهي مام ڊيڊ ڪنهن شادي جي ايونٽ ۾ ويل آهن ۽ هو ملازمن کي به موڪل ڏئي ويا آهن. مان اڪيلي الاهي بور پئي ٿيان. ان ڪري مون سوچيو ته مان پنهنجي دل مراد سان ڳالهايان. ۽ اسان وري سائين جن وٽ اچي حاضر ٿياسين. سچ ٻڌايان ته تنهنجي عشق مون کي چريو ڪري وڌو آهي. يقين ڄاڻ مان جيسيتائين تنهنجو فوٽو ناهيان ڏسندي نه. تيسين تائين ته مون کي ننڊ ئي ناهي ايندي. سچ ۾؟ ويا ويا. هي ڪلهه واري تصوير آهي ڪلهه واري. هاڻي تون وڃ هن کان پهرين ڪير اچي وڃي. وڃ. ٺيڪ آ مان وري جلدي موٽندس. ٺيڪ آهي. تنهنجي پيار کان ٽوڪيو ۾ رهجندو آ. ادا ڙي اياسين پرائي گهر ۾ شيء چڱي آئي ٿن اڳي ذليل لڳا پيا هئاسين هاڻ عزت ٿي ويندي ها ساٿ ڏجانء ٻچڙي وار ٿي ويندس صفائي ڪيان. الله! هي موٽر سائيڪل ۽ چنچي وارا ته ڪنهن جو به عقل ناهي. هينئر ماڻهو گاڏي سان لهيو نٿا ته پو پو ڪو هوڏانهن ٿو اچي ڪو هيڏانهن ٿو اچي. الله! سڄو ملڪ ڌوئين ۾ ڀرجي ڇڏيو آ. صحيح ٿي چئين. ميڊم صاحب آهن هن رڪشا ۽ چنگچين وارن تو وارو منهن ڪارو ڪري ڇڏيو آ. ڇا چئين؟ منهنجو مطلب آ ته هتان جيڏي مهل وئين هين نه. ها. الله ميڪ اپ ڪري صفا 16 سالن جي ڇوڪري ٿي وئين هين. ها. ۽ اهي چنگچين ۽ انهن کان دونهين کان پوء موٽي مون واري ڏاڏي ٿي لڳين. نڀاڳا. ڳالهه رڳو رڪشا ۽ چنگچين وارن جو ڏوهه ٿورئي آ. پوء؟ بابا رڳو هتي انڪروچمينٽ وارن جو به ڏوهه آ. ڪيئن؟ هي لال سائين جو دروازو آ. ها. ان جي اڳيان به دڪان هنيو ويٺا. هيڏانهن مرغين وارا، هيڏانهن ٻيا. رستو سوڙهو. مائي ويچاري آئي آ. لال سائين جي در تي بيٺي آ. مون کي ٿي چئي ابا سائين جي روضي جي در ڪيڏانهن ويندو. اها اٿئي انڪروچمينٽ. ٺيڪ آ ٺيڪ آ تون ائين ڪر ته منهنجي لاء پاڻي گرم ڪر ته مان منهن ڌوئي وٺان. پيارا پهريان منهنجي ڳالهه ٻڌ مون ماني تيار ڪري ڇڏي آ صاحب اچي نه ته ان کي ماني کارائي ڇڏجان ٺيڪ آ. واهه واهه صاحب اچي ته ماني کارائجان. هيڏي ڪير آهين تون ان جو خيال رکڻ واري ڪير آهين؟ چڱي او چڱي. ڪير آهين؟ ڪير آ؟ هي هو. چڱي ۽ آئون مندي ها ڪهڙا ڪم شروع ڪيا اٿئي؟ او ميڊم صاحبه ٿورو ٿڌي ٿي ٿڌي ٿي ائين بس اسٽار ٿي ٿي پئين. تو غلط سمجهيو هن جو نالو چڱي آ ۽ هيء ويچاري بي سهارا غريب مسڪين آ. صاحب تنهنجي خدمت جي لاء هن کي هتي رکيو آ. سچي؟ ها. پوء وڃو ماني لڳرايو وڃو شاباش چڱي. باء باء. باء باء. ها. هل. جانو. My dear. مان. ڇا ٿيو راڻا؟ نه. سائين. يار هن کي اڳ. توهان جو ڪم آ اهو. توهان جو ڪم آ، عورتن جو ڪم آ شڪ ڪرڻ. اهو توهان جي فطرت ۾ شامل آ. نه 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 مان شڪ نه ڪيو. تون ناراض نه ٿي، ناراض نه ٿي ته هڪڙي ڳالهه چوانء. ها مان به سمجهي ويس تڏهن ٿي پيار سان ناراض نه ٿي. هڪڙي ڳالهه سمجهي ويس ته ڪو ڪم چوڻ واري هئين تڏهن ٿي پيار سان ڳالهائين. منهنجي چوڻ جو مطلب آ ته ڏس نه اسان جي سپنا هاڻي جوان ٿي وئي آ ۽ شادي جي لائق به ٿي وئي آ ته مان سوچان ٿي ته هن جي شادي ڪرايون. اهو ته مان به چوندو هوس. ها ته جڏهن رشتو پنهنجن ۾ هجي. پنهنجن ۾؟ ها پنهنجن ۾ آهي چرين ئي ڇا. هلو ادا پليا اي وارو ڪر ڇوري کي وٺي گهر پهچ دير نه ڪر اي وٺي اچيس وٺي اچيس ها ها منٽ ڪر اوڪي اوڪي الله حافظ. اڙي هينئر ته مان ڳالهه ڪئي آ ڪا تعريف ٿوري ڏني آ جيڪو تون پنهنجي مائٽن کي گهرائين ٿو. چرين ئي ڇا. هو ايندا منهنجو وڏو ڀاء آهي ها اهو ايندو، هتي ايندو، پاڻ کان سڱ گهرندو ۽ تاريخ ڏئي ڇڏينداسين بس. نه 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 تون غلط سمجهين ٿو، مان سپنا جي شادي ببلو سان ڪرائڻ ٿي چاهيان. ڇا؟ ها. مان پنهنجي ڀائٽي سان ڪرائيندس. نه هرگز نه، هن گهر ۾ منهنجي هلندي آهي، ٻڌي ڇڏ. ببلو سان شادي ٿيندي ڇو ته هو اڪلوتو وارث آ هن جي ملڪيت آ منهنجي ڀيڻ جي. اڇا هن وٽ ملڪيت آ باقي مون وارو ڀائٽو سڃو بکيو آ نه اڙي خبر اٿئي هي ايڪڙي زمين ٿن ڍور ٿن مال ٿن ملڪيت ٿن ڳئون ٿن رڍ ٿن ٻڪري ٿن سڀ ڪجهه ٿن مڇي ماني وارا آهن بک ڪونه مرندي اسان جي ڌي. ڇا چئي منهنجي ڌي هن جٽ سان شادي ڪندي؟ هرگز نه. باقي تو واري هن پنجن مان 12 گهٽ انهي سان ڪندي ها نه؟ وري ڪر. اهو جيڪو تو وارو ڀاڻج پنجن مان 12 گهٽ. نه منهنجي ڀاڻيجي سين شادي ٿيندي بس ٻڌائي ڇڏيان ٿي. نه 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 منهنجي ڌي. مام ڊيڊ توهان ڇو وڙهي رهيا آهيو؟ ها راڻي تنهنجي شادي جي لاء. منهنجي شادي تي توهان پيا ٿا وڙهو ها؟ مام ڀلا شادي ڪنهن کي ڪرڻي آهي؟ ها تنهنجي. ها نه زندگي ڪنهن کي گذارڻي آهي؟ توکي. پوء شادي جو فيصلو ڪير ڪندو؟ تون. ها نه؟ بلڪل مان پنهنجي شادي جو فيصلو پاڻ ڪندس. اهو مان سليڪٽ ڪندس ته مون کي ڪنهن سان شادي ڪرڻي آهي. ها. توهان نه. ٺيڪ آ. اوڪي. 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 هاڻي وڙهجو نه. اوڪي. ها. اوڪي. اوڪي. ٻڌين ڇا پئي چوي؟ ڀلي چوي. چو ها. ڀلي چوي. ڀلي چوي. پر منهنجي ڀائٽي سان شادي ڪندي. نه ببلو سان ٿيندي شادي. منهنجي ڀائٽي سان ٿيندي. ببلو سان. منهنجي ڀائٽي سان. ببلو سان. بابا تڪڙ ڇو ٿو ڪرين يار. بيگم صاحبه ماني ٽيبل تي لڳي وئي آ هلي کائو. نه. صاحب ماني ٿڌي ٿي ويندي ڀالي کاء. مڃي ئي هلي ٿو نه ته هن واري ماني حصي هن جي حصي جي ڪتي کي ڏيان. ڪنهن چيس؟ ٻيو؟ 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 ڪٿي؟ پيار، محبت صرف نالو آهي. عشق ساڙي ٿو. محبت. ماري ٿي ۽ پيار پرک جو نالو آهي. هي سڀ ڪوڙ آهي، فريب آهي ۽ هي سڀ ٺڳيء جا ٺاهه آهن. ۽ تون ڪير آهين؟ مان ڪير آهيان؟ عشق جو ساڙيل. محبت. جيڪو پنهنجي پيار کي پرکي نه سگهيس. هڪ بيوفا جي ڪوڙي مرڪ تي فدا ٿي ويٺس ۽ جڏهن هن بيوفا جو سهارو مون کي نه مليو ته مون هن کي پنهنجو سهارو بنائي ڇڏيو آهي. اڄڪلهه نوجوان جيڪي موبائل تي پيار ۽ عشق ڪن ٿا، خدا جي واسطي ڪجهه سمجهو نه ته مون وانگر شرابي بڻجي ويندو، رلي ويندو ۽ جن ڇوڪرين کي آزادي آهي نه، جيڪي موبائلن تي ڳالهائين ٿا ۽ ڪنهن کي پنهنجي ڪوڙي پيار جي ڄار ۾ ڦاسائين ٿا، جيڪي پنهنجي ماء، پيء ۽ ڀائرن جي عزت مٽيء ۾ ملائين ٿا، اهي اسان جي عزت ڇا رکندا؟ ان جي لاء بهتر آهي ته سڌري وڃو، نه ته مون وانگر شرابي بنجي ويندؤ، شرابي بنجي ويندؤ. لڳي ٿو ڪو ويچارو ڏکن جو ماريل آهي. چوي ته سچ پيو. پر مان ته اهڙي ناهيان، نه وري منهنجو دل مراد اهڙو آهي. هلو اڙي او چڱي هڪڙي آهي جيڪا چڱي هيڏي ڪاڏي مري وئي چڱي؟ هيڏي وڏي حالت لڳي پئي آ، چڱي گم آ، مري آسي ڪم گهڻو آ، ماڻهو کپن ٿا. او هيڏي. رڙيون ڪونه ٿو کيان مم جي به ڌي. او صاحب جا مهمان ٿا اچن، گهر جي صفائي ڪر، ٽڪيء صفي تي ٽنگ رکيو ويندي. وڃان ٿي ڪيان ٿي صفائي، ها نه ڦاٽي. ها وڃ هل هل ٽر. اڙي مان چوانء ٿي توکي ڇا ضرورت هئي هنن کي ان گهر ۾ گهرائڻ جي ها؟ اڙي اڙي اڙي. گهرايو اٿئي ته هتي ڇو ٿو رهين؟ چري آ ڇا؟ اڙي هو منهنجو وڏو ڀاء آهي ها چي هن جو پنهنجو گهر آ هتي نه رهايان مان ڪٿي رهايان؟ مون ته تنهنجي ڀاء کي ڪڏهن به ناهي ڏٺو ها. نه ڏٺو اٿئي نه؟ نه. ته هاڻي توڏا ڦاڙي هي ٻلي وانگر ڏسجان. نه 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 مون کي ضرورت ناهي مان هڪڙو ئي ڏسي ڦاسي پئي آهيان. عزت ٿي گهڻي آ. بي عزتي. زال ٿي زال. ڇا؟ نه منهنجو مطلب آ زال ٿي بي عزتي نه ڪر ماڻهن جي سامهون. ائين ائين نه رئو منهنجي کل نڪري ويندي. ڇو؟ هه؟ هو لهرن مان لڏندي اچي هو تارن مان ترندي اچي هو دل ڀائو ڀائو پي ڪري هو ادا ننڍا اڙي ادا وڏا بسم الله وعليڪم السلام ادا وڏا بسم الله. خوش آهين چاڪ چڱو ڀلو. دعائون تون خوش آهين. ڀايان ٿو ته هيء ڀاڄائي آهي. ها ها. ڇا ٿو ڪرين؟ منهنجو مطلب آهي ته سياڻي آهي. ها سياڻي آهي.